فرمایا، تیݙے چھوٹے ویر علی اصغر دا خون ہے۔ ہائے میݙے امام دی غریبی۔ بھانویں ݙو ݙیکھ کے آہدا، بابا شامی خیمے اچ آئے ہن۔ قدر کریں، قدر کریں، میں عزاداراں اچ کھڑا پڑھداں۔ آواز آئی ہے، سجاد نہیں، اے تیݙے ویر اصغر کوں میں لکھاں نال لڑائے۔ سجاد غربت دا ویݨ کر کے آہدا، بابا، امامت دی اپݨی منشا ہے، جئیں لکھاں نال لڑنا، اونوں پابند کر مرائے۔ بسم اللہ کراں، جیڑھا ٻول نہ سڳدا، اونکوں لکھاں نال لڑائے۔ میݙے امام پتر نوں آکھے، سجاد، بڑیاں اوکھیاں منزلاں نی میݙے بعد۔ فرمائے، اف نہ کریں، میں بڑی مشکل نال کشتی کنارے نال لائی ہے، بس ایہو ہی ویݨ پیا شروع کرداں۔ شہادت نہیں پڑھنی۔ سادات مومنین، ماحول بݨاوݨ واسطے چار سطراں عرض کیتی ہے میں، چونکہ تساں عزادار ہو، انہاں سطراں واسطے توجہ کراوݨ واسطے میں اوکھیاں ڳلاں ہی تہاݙے نال کیتیاں۔ اس وجہ توں چونکہ حسین بادشاہ دی غربت پڑھنا چاہندا ہم تے آہندا ہم جو کوئی ایسی اکھ نہ ہووے جیڑھی نہ رو سڳے، بھانویں تھوڑا روویں، ہائے ضرور کریں۔ میݙے امام جس ویلے نا، چونکہ وارث موجود ہے، او ذکر ذکر نہیں جتھاں وارث موجود نہ ہو۔ میݙے امام بھیݨ دے کولوں نا تے پتر کول اٹھے تے پتر نوں پئے آہدن، سجاد، بازاراں درباراں چ ونڄݨے ای۔ تے فرمائے، کتھائیں بازار دی بھیڑ اچ ماواں نال ہوویں نا تے جھݨ پوویں۔ وت جلدی اٹھیویں، تیرے نال میریاں بھیݨاں بن برقعے دے ہوسن۔ بسم اللہ۔ اوکھے گھوڑے تے سوار ہوئے، دھی بابے دے سینے نال۔ میں آپ انہاں اکھاں نال پڑھے، دھی بابے دے سینے نال آئی، امام گھوڑے تے سوار ہن، بھیݨ نال آ کھڑی۔ میرے امام فرمایا، اماں دی ڄائی ہے، میری امان ہے۔ بی بی آہدی، حسین، امان تاں واپس گھن ویندی ہے، جتھوں گھندی پئی ہیں اتھوں تک۔ حسین سفر توں لانی ہن۔ میرے امام بھیݨ دی ڳل سمجھ ڳئے۔ فرمایا، اچھا، جیڑھے ویلے میری دھی پچھی نا، میرا بابا کݙے؟ اوں ویلے ݙسیں جو بابا مقتل اچ۔ امام ٹر ڳئے۔ نہ پڑھدا جو بھیݨ دے آکھݨ تے جنگ کیویں ݙکھائی۔ اللہ تہاکوں گھن ونڄے کربلا۔ آمین سارے آکھو۔ لوگ ویندن نہر علقمہ تے، بیماریاں ختم ہوندیاں۔ مسجد ہے، بسم اللہ کر۔ میرے بزرگ فرمیندے ہن، اتھاں ہک مسجد ہے، مسجد صاحب الزمان۔ نہر علقمہ دے کنارے تے میں اتھاں ݙٹھے، بزرگی پاݨی پیندن، غسل ہی کریندن۔ کئی ایسے عزادار بچے ہوندن جیڑھے ماواں کوں آہدن، ہر کوئی پیوے، اساں پاݨی نہ پیندے۔ مرضی ہے تہاݙی، مرضی ہے تہاݙی۔ اساں پاݨی نہ پیندے۔ میں جݙاں آپ ڳیا ہم، ہر کہیں پاݨی پیتا۔ ڈیرے غازی خان آلیوں، 4 سال دی بچی آئی، جینوں میں آکھا پاݨی پیا دیا، ہر کوئی پیوے، اماں میں نہ پیندی۔ میں آکھا کیوں نہ پیندی؟ آہدی اماں ݙساؤ کیڑھی نہر ہے جتھے اصغر واسطے گھٹ منگائے۔ ماتم دی تیاری کریں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کیݙے سوہݨے ویݨ پئے لڳدن۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں جی، میں نوکر ہاں۔ سادات مومنین، تفصیلی مجلس تے انشاءاللہ۔ ڈیرے غازی خان 45 بلاک، 43 ہے نا؟ 45 بلاک اچ میں ڈیوٹی ݙیوݨی ہے، دربار آل محمد اچ۔ انشاءاللہ 8 کوں بھی چاچا جی اکبر دے بابے، دی غربت سݨ کے رووݨ لوگوں، ماء آکھا ایہا نہر ہے جتھے ٻچڑے واسطے گھٹ منگاں۔ آہدی اماں ہر کوئی پیوے، میں اتھاں نہ پیندی، جتھے منگیا تاں ہک گھٹ پاݨی ہے۔ میݙے امام دی غربت تے رووݨ آلے مومنو، اوکھی جئی سطر، جیڑھے سید ٻیٹھے ہو، ہتھ کھڑا کرو میݙی مجلس، جیڑھے سید، تہانوں تہاݙی ݙاݙی دا واسطہ ہے۔ اجازت ݙیندے ہو بابا جی روایت پڑھاں؟ میں پچھا اے مقام مسجد ہے، اتھاں اکبر دا بام ہے، مسجد جو بݨی ہوئی ہے، کیوں بݨی ہوئی ہے؟ میکوں آہدن تکی قیامت او جا ہے جتھاں بھرا بھڄدے گھوڑے توں لتھا ہے۔ جیڑھا ایں سطر تے نہ رُنے اوندا اپݨا مقدر۔ علم تے ہتھ رکھی کھڑاں، ہک روایت ہے ماتمیو، اگر ناگوار گزرے تاں میکوں معافی ݙیسو۔ زوار صابر انصاری دا جلسہ ہئی، تلہ گنگ، میرے بزرگاں پڑھائی، اڄ توں 17، 18 سال توں پہلے دی ڳل ہے۔ انہاں مجلس پڑھی ہئی، دیگر دے ویلے مجلس، مجلس ناہی رہی۔ انہاں فرمایا ہئی، پچھو اے سفر کیویں کیتس؟ جݙاں لتھا ہے، تقریباً 1 کلومیٹر دا سفر ہے، اکبر دے بابے آپ نہیں کیتا، شمر زلفاں چ ہتھ پائے۔ آہدا ہئی چھوڑ ݙے، میݙیاں بھیݨاں دروازے تے آئیاں کھڑی۔ جے جگر اچ طاقت ہے تاں رو پئے، میں غریب دی غربت کھڑا۔ بسم اللہ کراں، سائیں تہاݙی زندگی دراز فرماوے، تہاݙیاں ڄائیاں دے پردے سلامت ہوون، حصہ ݙتا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میں نوکر ہاں جی، میں نوکر ہاں۔ انہاں فرمایا، اکبر دے بابے سفر آپ نہیں کیتا، قاتل زلفاں چ ہتھ پائے۔ آہدا، میݙیاں زلفاں چھوڑ، میݙیاں ترائے بھیݨاں آئیاں کھڑیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، کیا بات ہے جی، بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ چاچا جی، اوکھی سطر ہے۔ اکبر دا بابا مقتل اچ پہنچے۔ سبحان قدوس دی تسبیح جاری ہے۔ ہر کوئی من ڳیا حسین صابر ہے۔ شیطان آہدے تاں منیساں، گرمی ودھا۔ غیرت مندو، گرمی ودھی آئی ہے، شبیر دی تسبیح ودھی آئی ہے۔ غیرت مندو، کیا ݙکھ ݙساں، جیڑھے جوان اولاد دے پیو ٻیٹھے، آخری ویݨ۔ اللہ گواہ ہے، گرمی 70 درجے تے آئی ہے، شبیر آہدے سورج ہور ودھا۔ آہدے تیݙی محمد دی قسم ہے، ساری گرمی بھیڄ ݙتی ہے۔ آہدے اللہ 70 سورج بݨا، گرمی کٹھی ہو کے بدن تے آوے، او تھوڑی ہے، میݙے اکبر دی جوانی ݙس۔ او جئیں ویلے دا میݙا اکبر لتھے، میں جیوݨ دے قابل نہ۔ اچھا جے تہاݙی محبت جی، میں نوکر ہاں جی، میں نوکر۔ بسم اللہ کراں، میں نوکر۔ میں نوکر ہاں۔ میرے بزرگ آہدن، او ݙسا گرمی کتنی آئی، زمین انگاریاں دی مانند ہے۔ آہدے اللہ 70 سورج بݨا، او گرمی تھوڑی ہے، اکبر دی جوانی ݙس۔ اچھا تہاݙی محبت آ ڳئی ہے تاں میں چھڑیندا پیاں۔ سر چاؤ، ہتھ ماتم واسطے اٹھݨا چاہیدے۔ ݙیرے آلیو، ممبر دی قسم ہے، اکبر دا بابا لتھا ٻیٹھا ہے، دھی 17 قدماں تے کھڑی ہے۔ گھوڑے پیر چائے وت رکھݨا ہئی۔ شبیر فرمیندن، پاسا نہ جھلا، کے پیا کریندیں؟ آہدے بے وفا سݙیساں، غیرت مندو سر چاویں۔ اکبر دے بابے فرمائے، کݙے گھن وینا؟ آہدا، او دشمن آ ڳئے نی مدینے، نانے کول لے وینا۔ فرمایا، ݙیکھ میݙا نانا نبیاں چایا ہوئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک منزل ودھاویں نیاز حسین۔ میں ہر ماتمی دا نوکر ہاں، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، جیڑھے پرسہ ݙیوݨ آئے ہو، سائیں دا ناں ہی، کنجوسی نہ کریں۔ لفظ سݨیں، تینوں اکبر دے بابے دی غربت دا واسطہ ہے۔ منت کریساں، کوئی عزادار ہتھ نہ بنھے، ہتھ او ٻلدی آئی، آہدی آئی ایکوں نہ مار۔ او میں اللہ راضی دی دھی آں، ایندے چھڑاوݨ آلے۔ کیا بات ہے، کیا بات ہے، محبت ہے تہاݙی۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اکبر دے بابے فرمائے، گھوڑا مدینے کیوں گھن ویندیں؟ نانے کول نبیاں دی صف وچ آیا کھڑا ہے۔ آؤ تہانوں بابے کول لے وینداں۔ فرمایا، سخیاں دی صف وچ بابا کھڑا ہے، او حسن کھڑا ہے۔ اوکھی جئی سطر ہے، بھل نہ ڳیا، تھک ہی نہ پیا۔ اے سارے آئے کھڑن، گھوڑا دا دور لے وینا، دشمن آ ڳئے نی۔ اکبر دا بابا دا اڄ نجف ونڄݨ دی رت نہیں، جے پھر سڳنا ہے، مینوں اوکھا چڑھا، مینوں اکبر دی لاش تے، میں اکبر دی لاش تے وینا، نہ جے برچھی ماری۔ اوندی اپݨی اولاد کوئی نہیں، او میݙا غریب ٻچڑا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہر عزادار دے ویݨ پئے آندن۔ اکبر دے بابے فرمایا، جی میں نوکر ہاں، ماتمی جوانو، گھوڑے نوں فرمایا، ول ونڄ، آہدا بے وفا سݙیساں۔ شبیر فرمیندن، وعدہ ہوئے، اے دستار ہے میݙی بھیݨ کوں ݙیویں۔ آہدا کئی ہور نشانی؟ فرمایا، وعدہ ہویا، شہادت میݙی ہوسی، شبیہ تیݙی بݨیسی۔ اے حسین دا دان ہے نا۔ آہدا کئی ہور نشانی؟ فرمایا، وعدہ ہویا، ݙاہویں دے ݙینہہ ڈھلݨ توں پہلے تیݙی واڳ مرد نپی ودی ہوسن۔ جیڑھے ویلے ݙینہہ ڈھلݨ آلا ہوسی، اوں ویلے خیمے دے در تے آسیں، 4 سال دی سیدزادی سر توں چادر لہیسی، تیݙیاں واڳاں چم کے آکھسی، ݙسا کتنے مارݨ آلے۔ ہائے غریب دی غریبی، پتہ نہیں کیڑھا ہتھ ہے جیڑھا حسین دی غربت تے ماتم واسطے نہ اٹھسی۔ ممبر دی قسم ہے، ہووے شیعہ، سݙوائے شیعہ، تئیں سطر تے نہ رووے۔ میکوں ارمان رہسی، میں ویکھ رہیا کنہاں چپ کر کے اڄاں سطراں سݨین۔ اکبر دے بابے فرمایا، گھوڑا پیشانی جھکی کر۔ پیشانی جھکی کیتی، اپݨی پیشانی توں خون لیا، ٻاہر نہ آویں، بدمعاش آ ڳئے نی۔ حسین بادشاہ گھوڑے نوں فرمایا، گھوڑا ول ونڄ۔ گھوڑے اڑک ماری ہے، 70 قدم تے بھیݨ دے نال دھی کھڑی ہئی۔ بابا جی، دھی ٹر پئی ہے، قاتلاں توں راہ منگدی ہوئی۔ بابے کول آئی ہے، آہدی ہے، بابا ٻول، دھی ملݨ آئی ہے۔ جوانو ماتمیو، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، حسین دھی نال نہیں ٻولے۔ آہدی ہے، نہیں جو ٻلیندا میں ہٹی وینی ہے۔ 17 قدماں تے ڳئی ہے، ایݙوں جبرائیل آئے۔ آہدے حسین، اللہ پیا آہدا ای جو منویندیں منوا، میݙا عرش ڈھاندا ہے۔ ملائکہ تسبیح چھوڑ ڳئے نو، ݙیکھ اڳے ماں خالی ول ڳئی آئی، ہݨ دھی خالی ولی۔ ماتم کریں، ماتم کریں۔ حسین دی آواز ہے، ول آ، او میݙی بازاراں چ ونڄݨ آلی دھی، سطراں اوکھیاں، معافی ݙیسو۔ میں ہر عزادار توں معافی منگ کے آکھݨ لڳا۔ جݙاں دھی بابے کول آئی ہے، ملدی پئی آئی، نو قاتل، اٹھ ول ڳئے، آخر تے شمر آئے۔ اے حرامی آہدا، حسین اوکھے ویلے دھی نوں سݙیائی۔ سید آہدا، اوکھے ویلے دھیاں سݙیاں نہیں ویندیاں، آپ آ ویندیاں۔ اے آہدا، توں بھیڄیں یا میں بھیڄاں؟ فرمایا، اماں، میݙی دھی نوں خیمے لے ونڄ۔ ممبر دی قسم ہے، فضہ چا کے ٹری ہے، کن خیمے دے راہی، منہ پیو دے راہ، نو قدماں تے ڳئی ہے، شمر کھٻے ہتھ نال والاں چ ہتھ آہدی ہے، ݙاݙی چھوڑ، میݙے بابے دے چھڑاوݨ آلا۔ تے رو رو کے آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں۔